ڳوٺ ۾ هجو يا ڳوٺ کان ٻاهر، هر وقت توهان پنهنجون اکيون کليل رکو. جابر توهان کي ڪٿي به نظر اچي ته زنده واپس نه وڃي، ان جو لاش منهنجي سامهون کڻي اچجو. اسان کي الڳ ڪري دشمن پنهنجي مقصد ۾ ڪامياب ٿيا. اسان اڪيلا ٿياسين، ڇڙ وڇڙ ٿياسين. اڙي اسان سوٽن جي پاڻ ۾ ڪيڏي محبت هوندي. سوٽ مان دشمنن کي ان مقصد ۾ ڪامياب ٿيڻ ڪڏهن به ڪونه ڏيندس. جيئن تون هاڻي مون سان ساٿ ڏين ته دشمنن سان اهو مهاڳو اٽڪايون جو دشمنن جون ست نسلون ياد ڪن. لونڊا تون پهريان ته مون کي اهو ٻڌاء ته ايڏو غيرتي ڪڏهن کان ٿي ويو آهين جو تون منهنجي ڪردار تي آڱر ٿو کڻين. رڳو مان نه، سڄو راڄ، سڄو راڄ تنهنجي ڪردار جي مٿان آڇو ٿڪي ٿو. مان ٿو چوان سنڀال پنهنجي زبان کي، نه ته هتي جو هتي نپوڙي پورو ڪندوسين. ڪميڻا ڪنهن جاء جا، تنهنجي ايتري جرئت. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.